إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد على فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم أدع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين وقال النبي صلى الله عليه وسلم نذر الله امرا سمع منا حديثا فحفظه حتى يبلغه أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الهدن إذا شئت سهلا اللهم اجعلنا صبورا واجعلنا شكورا واجعل في أعين الناس كبيرا واجعل في أعيننا صغيرا اللهم انصر الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين اللهم آتنا خير الدنيا وخير الآخرة واصرف عنا جميع شر الدنيا وشر يوم الآخرة رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الله يأمنه والأوان إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين
کائناتک ما ہتابان رحمتا للعالمین. جان کو تا جانی جانان رحمتا للعالمین. یسن کے چھوئی نال آسان تسولن تن چور پوش. یسن کے چھوئی نال آسان تسولن تن چور پوش. ذات گارس ما چھباوان رحمتا للعالمین. ذات گارس ما چھباوان رحمتا للعالمین. بچہتن کھاوان تچاوان پان روزان روزدار. پاک کی ہند شخن پاوان رحمتا للعالمین. پاک کی ہند شخن پاوان رحمتا للعالمین. عالمن فرما برداری تہنز کر لب نجات. عالمن فرما برداری تہنز کر لب نجات. زیو پرنتا مت ثواب رحمتا للعالمین. زیو پرنتا مت ثواب رحمتا للعالمین. حل کرن نیا خدا سارن بساون کائنات. پرت سوالس کن جواب رحمتا للعالمین. پرت سوالس کن جواب رحمتا للعالمین. صلی اللہ علیہ وسلم. حمد و ثنا، تعریف و تحمید، شکر و صفاس اللہ بدرگ برتر سند ذات اقدس حق بے انتہا درود و رحمت درود و عظمت بر ذات مقدس مطہر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اسی انشاء اللہ بدرگ برترن ذمہ داران حیثیت صدر پد کرمت اس سری شاء اللہ تعالیٰ ہن مسلمان آسنے کی حیثیت ذمہ دار ٹھہرمت. امام استن، مقتدی استن، گریک خاندار استن، خاندارین استن، خادم استن، مخدوم استن، پرت اکس پو پنن پنن ذمہ داری یاد دین اسلام تو پیغمبر اسلام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. امام بخاری چھ کتاب الجمعہ سندر اس جمعہ شوق ذوق سان پرن کردار نقوال کردار پیش کرن یت جمعہ کس اکس اکس قدمس گری غسل کرنا پتہ
وضو کرنہ پتہ نئی پلو ملبوس کرنہ پتہ خوشبو میسر ست خوشبو ملت اگر نخا سی پیدل یت اکھ قدم تلنش صحیح احادیث مبارک ذریعہ اجر و ثواب اکہ وری کی روزداری ہن تو اکہ وری کی شب بیداری ات کتاب الجمعہ سندر امام بخاری رحمت اللہ علیہ نمت حدیث مبارک عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما شراوی حدیث فرماون سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول مبوز الزبان در فشان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلکم راع بخاری شریف صدر مسلم شریف صدر کتاب الامارہ ابو داود است ترمذی شریف سوال علی کلکم راع امام بخاری نمت کلکم راع امام ترمذی امام ابو داود اور امام مسلم انمت علی کلکم راع تہ من چپرت کان نگاہبان تہ من چپرت کان ذمہ دار اور وکلکم مسئول عن رعیتہ پرت کنسی پرسی اللہ تعالی پنے پنے ذمہ داری متعلق بدوہر اس خیر القلام ما قل ود اللہ استحاد یہ فرمان مبارک کوفی و شوفی مگر الگ الگ کر ذمہ داری بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم الامام راع یس امام یہ تو سچو ذمہ دار ومسئول عن رعیته امس امام استپرس پنس رعیتس متعلق پروردگار والرجل راع فی اہلہ اخ مرد چھ پنس عیالس نگہبان رچ در رچن وول وہو مسئول عن رعیته امس گھر کس خاندار استپرس پنس عیالس متعلق پروردگار والمرأة راعية في بيت زوجها اک گرواجن اک خاتون چھ پنس گھر کس ماحولس متعلق تو گھر وول سندس گھرس متعلق ذمہ دار ٹھہراؤن آمت و مسئول عن رعیتها امس تہ پرژھ امس گھر کس خاندارس متعلق عیالس متعلق ذمہ داری متعلق پروردگار والخادم راع فی مال سیده اخ نوکر چھ پنس مالک سندس مالس متعلق نگہبان روش در ومسئول عن رعیته امس تہ پرژھ پنس مالک سندس مالس متعلق عزتس متعلق پروردگار یہ گئی انفرادی ذمہ داری مگر من حیث الامہ یت امتس آمت اخ ذمہ داری عائد کرنا دعوت و تبلیغ اصلاح امت یت متعلق ربن کر بیان والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض سورہ توبہ بیش مومن مرد تو مومنات کیہ کیچن ہن دوست بہی خواہ خیر خواہ دوستی بوزو تو پتمس جمعہ سندر اخوت بوزو تو پتمس جمعہ سندر برادری بوزو تو پتمس جمعہ سندر اکس اخ متعلق خیر خواہی بوزو تو پتمس جمعہ سندر رب فرماون یشن دوستی ہو امی خد خال ویعمرون بالمعروف وینہون عن المنکر یم یم مومن تو مومنات چھ پانوین دوست امن چھ ذمہ داری یم آسن کرن امر بالمعروف نہی عن المنکر یہ ذمہ داری کمس یس عالم یس محدث یس مفسر یس فقیہ
یہ میں دار العلوم اندر پڑھمت یہ میں ڈگری حاصل کرمت اس سند یاف تم سی یہ ذمہ داری نہ صریح روایت واضح روایات واضح دلائل پریت اکس کر یہ ذمہ داری آید محمد رسول اللہ البتہ ون گو بریاد پنس دائرے کار پنس سرکل اندر دعوت کم تبلیغ کم اصلح کم یہ ہک پریت کان طالب علم نخ والت پنس دائرس من رود البت یل فتوح کا معاملہ البت یل جواب دن کا معاملہ البت یل امتس آس کن چیزس متعلق فتوا مطلوب تو ضرورت تم سات پز نے مہیس طالب علم ٹانگ اڑاون کی تم سات پز نے چہیس طالب علم ٹانگ اڑاون کی ام سات گچ امت رشتہ جوڑن علمہن سی ام سات گچ امت رشتہ جوڑن فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون شکر آر یل تی کن چیزس متعلق علم آس تہ آس فتوا ضرورت فتوا پز نیس شاگردس دن کی فتوا خاطر پز اہل ذکر کن رجوع کرن یمن ڈپت آس یمن نظر آس یمن علم وسعت آس یمن دقیق مسائل پہ نظر آس البت اصلح دعوت کم تبلیغ کم یہ ہک طالب علم تنہن حدود من روزت نخ وال دلیل ابو داود کتاب العلم بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نظر اللہ عمران تر تازہ تھوین تمس صاحبس پروردگار دعا کو شکر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن ون مستجاب الدعوات یہن دعا قبول چکارن ذات پاک حضرت اللہ اخ مثال دہن ورین کر خدمت ایک صحابی یمس ناؤس انس ابن مالک رضی اللہ تعالی دہن ورین یلی خادم بنیو اک دعائی ام سز موج یمس کنیت چھ ام سلیم ام سلیم رضی اللہ تعالی عنہ یہ آئی در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا کرن بیان فرمون خادمک انس یہ چھ تہن خادم یمس ناؤ چھ انس رضی اللہ تعالی ادعو اللہ له میون چھ درخواست مین چھ گزارش مین التماس مینس اولاد سندس حقس من منگیو دعا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم موج آئے رسول اکرم صلی اللہ علیہ وسلم حسنش کرنون پنس اولاد دعا اچون شرعی وسیلہ اچون مشروع وسیلہ لڑائی چھن چون جگڑ چھن کرن فتنہ چھن کرن فساد چھن کرن پرن چھے چھن اہل الحدیث چھن وسیلس خلاف کیہ اہل الحدیث چھن وسالتس خلاف البت چھ وسالتس اقسام اکس قسم چھ ونن مشروع وسیلہ بیس قسم چھ ونن ممنوع وسیلہ مشروع وسیلہ گو سو یس جائز ممنوع وسیلہ گو سو یس منع ناجائز ہت حض اس تاریو فکر مشروع وسیلہ گو کیا جائز وسیلہ گو کیا پانے کر بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشروع وسیلہ چھ تری طریقہ مشروع وسیلہ چھ تری طریقہ گۄڈنیک طریقہ وللہ الاسماء الحسنا گۄڈنیک طریقہ رب العالمین چھ بہترین نام مبارک رت نام مبارک چھ پروردگارس اکس روایت اندر نم نمت نام مبارک یس یاد کر تمس کر داخل جنت پروردگار
أكس روايت لسندر كويتش نم نمت مگر نم نمت ايشن كي ام خود زياد اسماء مبارك چه پروردگار يم تي اسماء مبارك اسو زانا يل پنن دعا اسو کرن گوڑ اسو کرن رب العالمين سن تحریر پتر جو مگن دعا درود پرن سويت درود ست جو شروع کرن گوڑ اسو کرن رب العالمين سن حمد و سنا بیان پت ازو درود شریف سوزن درود پاک پڑن برزات مقدس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پت ازو دعا پت ازو دعا منگا کت پوٹھو سو منگا اگر عربی آسی پتا بہتر گو عربی سنگا اگر نہ عربی آسی تیل ہے کو کوشن زبان منز دونے گیت کیا جا کو کوشن زبان منز دونے گیت لا الہ الا اللہ مذکور بكل لسان دعا منگو امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ علیہ سنجس حق ساندر یم تریلٹ خطلان پیٹھ آئے یم تریلٹ ایران پیٹھ آئے پیدل سفر تائی کریت یت کریت چانت میان جسم مزیون نبر یت بنوک شام لال یج بنو گوشن لال عبد الرحمن تا عبداللہ تمی دس دعوت دوبن بسی ز تمس رب العالمین ست آمد رشت جوڑ ناونی یمس رب زبان ہز فرکشن ہائل یوان سو یمس زبان ہن ماہر چھو تات زبان منز کر ذکر تو دعا پیش رب العالمین سن دربار قبول کری ذات پاک حضرت اللہ وشر پڑ منگوز دبس میں چھو بودمت چون صفت مبارک چھو تو شکر رحمان تو شکر رحیم چون صفت مبارک چھو تو شکر ستیر ستار چھن پروردگار سند صفت مبارک اچھو ستیر اصل لحظ سشب ستیر گو پرد کرن وول بسی آمد شیر باغ کی جامع مسجد اندر بسی آمد محل کی جامع مسجد اندر میانن گنہن کر پرد پوشی بسی آمد دق زد مبود سشب رحمان پروردگار سشب رحیم پروردگار میں کر پنس رحم کرم سندر جائے آمین یا رب العالمین گڈنک طریقہ گو یم رب العالمین اسماء مبارک یم رب العالمین صفات مبارک یم اس مزانن دبناسس اے رحم کرن والے پروردگار میں پتھر پیمتس کر رحم اے مغفرت کرن والے پروردگار میں گنہگارس کر مغفرت اے حلم برن والے پروردگار اے خزان تھاون والے پروردگار میں عیال بارس کر پننی یاری آمین یا رب العالمین اے قرض دارن قرض نخوالن والے پروردگار مینس قرضس کر نخوت آمین یا رب العالمین اے بیمارن شفا سوزن والے پروردگار میں بیمارس کر اندری من مرزن اندری شفا نبری من مرزن نبری شفا شفا گس ون شفا گس نوان شفا شن صحیح لفظ کی پروردگار میں کر اندری من مرزن اندری شفا نبری من مرزن نبری شفا آمین یا رب العالمین نمبر اک رب العالمین سن اسماء و صفات نمبر دو عمل کرو نماز پڑھو درود پڑھو تلاوت کرو ذکر کرو صدقہ کرو خیرات کرو اجتماع کرو ایسی عمل کرو عمل کرن پتہ آسو اسما کر یہ عمل کر میں چان ردا خطر یہ عمل چسی وسیلان آز دمیان ورگن چنایتار درود چی عبادت بشس یہ چان ردا خطر تو چان حکم بجانن چی ونتم یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلم تسلیما با ایمانو تو ایتیو جو درود سوزن تو ایتیو جو سلام سوزن
بر ذات مقدس محمد الرسول اللہ صلى الله عليه وسلم بسجما دو كسرت سان درود پرن مين زبان چھے فجر پٹھی برابر مغرب تام روزن تر بسی بار بار پڑن اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد عمل كرتكو پرين عمل وسيلة غز طريق تريم طريق يتبا سناسي يشو صاحب عمل يشو شريط زانن وول يشو پروردغار سن عبادت بجانن وول يشو پروردغار سن قرب حاصل کرن وول أمس نش نماز پابندی أمس نش شریعت پابندی ایشو دین دار ایشو قرآن پاکک وفادار ایشو وفادار محمد الرسول اللہ صلى الله عليه وسلم تمس عاشق ونن میان خطر منزی پیش پروردگار دعا پیش پروردگار امچ ترہ طریقہ یم ام بغیر طریق چھ تک چھ ونن ممنوع وسیلہ یمن ترین طریقن چھ ونن مشروع وسیلہ آئی اُمّ سلیم رضی اللہ تعالی عنہا تمن خادمک انس فادعوا اللہ له یہ حال چھ چون خادم یمس ناو انس رضی اللہ تعالی عنہ دعا منگت میانس گوبر سندس حقس من یا رسول اللہ دعا کت گھ فکر تار مت تو پانس ون تل قلم لکھک مے آزادی دشمنی عالمن بنم شادی یہ ونس ام کیا ون یہ دین سمجھ نچ کوشش کر دلہ لہ یہ نجو تہس خدمت اندر تہ خدمت انن بجا میس نیچی سندس حقس من کر تو دعا یا رسول اللہ مولس ماجی فکر گوس بال بچ لکن عیال ول کور مل تو گوبر مل ات پاٹ انس رضی اللہ تعالیٰ عنہ دنیا اندر تروت وقار تو مقام عطا آخرت اندر ترخ روئی عطا ات پاٹ یہ لوگت بال بچ آز ہاؤ سان اولادن تہار آز ہاؤ سانس عیالس تہار آز بناون سون عیال سان چشمن ہن شہجار آز بناون سون عیال دیندار تو متقی آمین یا رب العالمین مولس ماجی فکر اولادن متعلق موج دپن دعا کر تم پنس یمس گوبر سندس حقس مس دست مبارک کر آسمان اعلی سن محمد الرسول اللہ کیا منگو گیا یہ ون حس نے ول معاف کر بہت تعویز یہ تھوس مت ول بہت تعویز یہ تھوس گردن ول بہت مت رسا مز ڈیکس تو پانس بہس اصلاح کرنچ کوشش کر پہ مان کان یا نہ مان مش پتہ میڈیا لکھ کڑ بدرت کاد ون ڈلمت ون اڑ نجدی ون اڑ وہبی ون اڑ کم کم لکھ ثار مگر امیک گھس پروا بر امیک گھس پروا بر رز گھس گھن رب اتباع گھس گھن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دست مبارک کرت کھڑا کیا منگو اللهم اکثر ما له وولده وبارک له فيما اعطيته یہ ہکو اس پنن اولادن ہندی برکت خاطر دعا اللهم اکثر ما له وولده وبارک له فيما اعطيته یمس گوبر سندس مالس کر زم برکت ام سندس عیالس کر زم برکت یہ کینس امس سوزمت تر کر برکت عرش والا
آز کر سنس عیالس تہ برکت، آز کر سنس زینس تہ برکت، مینس تہ برکت، تولنس تہ برکت، سنس فصلس تہ برکت، تجارتس تہ برکت، عیال بارن پنن یاری، نانگارن پنن یاری، زمیندارن پنن یاری، ونن والن تہ بودن والن تہ کر پن برکت عطا، آمین یا رب العالمین. ون کیا کور دوہ کے وسادت رب کائنات عطا، ون کھول ترمذی ابواب المناقب، ترمذی ابواب المناقب بزرگ ابو العالیہ سری پڑھو رضی اللہ تعالی رحمت اللہ علیہ، شتابی ابو العالیہ رحمت اللہ علیہ فرماون وکان له بستان یحمل فی السنۃ الفاقہۃ مرۃ، سارنی اس مدینہ سندر باب أمس أنس بن مالكس توز باغ رضي الله ساري باغ والنهن باغوس أكلت ديوان فصل حضرت أنس رضي الله تعالى نس دعا كرمت رسول الله صلى الله عليه وسلم أمسن باغوس وريس من دائلت فصل ديوان، دائلت فصل ديوان، فصل يوتنكي وكان فيها ريحان، أدباغ اسمدوس كله، أدباغ اسمدوس كل كان يجيء منه ريح المسك، از قدرتوس ام كل نش مشق گسن اظهار، مشق گسن اظهار، سنت متت مشق متت ادر متت تشن باسن مشو مشق ملم، ام سن باغ منوس مشق گسن اظهار، يوس برکت تم دوچ يوس دعا اس قرب جناب محمد رسول الله عیالس کس برکت کر کت وشنو پن عیال پروردگار من کما محنت کرن ثتین پنچہن وری اولادن پڑھنا اخس ڈاکٹر بن اخس انجینئر بن یم تر سیٹ ہم تر سیٹ یہ بنو بوڑ تاجر ون وشے بہار انا للہ و انا الیہ اولادن ہن بہار گژھنا وشنا پرور وشنو تہ مت پرور مگر کینچن چھن قسمت آسان تمن چھ محنت پیون کرن یتھی بہار وچھن زندگی ہن چون چھ چھت گچھان مگر امس کت بہار ہو پروردگار محدثین چھ لکھن تاریخ چھ لکھن اکس ہتس تو دہن باتن ہن خاندار بنو پروردگار زڑن ہن زڑ زڑن ہن زڑ زڑن ہن زڑ اللہ اکبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی دعا نظر اللہ عمر علی تر تازہ تھین تمس پروردگار کمس دولت شہرت عہد پلو پشاک بنگل کمپلیکس اگر جائز طریقہ آس لابا سفی اگر حرام طریقہ آس تیل شوب مگر فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کرن پنس ربس کو نظر اللہ عمر تر تازہ تھین تمس پروردگار خوش خرم تھین تمس پروردگار سمع منا حدیث یم مے نش بوز حدیث مبارک کمس نش بوزن الزبان درفشان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فحفظہ پت کرن یہ حدیث مبارک یاد قرآن پاک یوت گژھنہ یاد کر حدیث مبارک تہ گژھ یاد کر فرموخ یم حدیث مبارک بوت اس نش فحفظہ پت کرن یہ حدیث مبارک یاد کوت تام حتی یبلغہ یوت تام ام حدیث مبارک کرن تبلیغ امیک مطلب گو حدیث شوانن یم حدیث مبارک بوز پڑھن ہچن تمس پزی بیس تام واتناون ام خطر چھن ضروری کی یہ گژھ آسن شیخ الحدیث یہ گژھ آسن محدث یہ گژھ آسن مفسر بیس روایت اندر عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ سن روایت سمع مقالتی یم اس نش بوز اخقت یم اس نش بوز اخقت فو آہا و حفظہا زلہ پرستو جو یاد فو آہا توجہ سان بوز آگو اک کن بوزن بے کن بیا گو بوزت پنس دماغس منز
داخل کرن پنس حفظس مز محفوظ کرن فوا آہا و حفظہا و بلغہا ترے چیز اک بوزن توجہ سان بے کرن پنی میموری مز حفظ بے کرن امیک تبلیغ کمیک تبلیغ کرن حدیث مبارک کو تبلیغ حدیث بوزن حدیث مبارک کو تبلیغ کرن امیک مطلب گو حدیث پاونس اندر حدیث پھہلاونس اندر چھ دعا دیتمت پنس امت یس جناب محمد رسول اللہ توے تھج کرک نیر مولانا انور شوپیانی سری پڑی رحمت اللہ تمن مالک اس کن حمد سری گو زبر جاری حدیث حدیث جو بوزن حدیث جو پڑھن حدیث جو یاد کرن حدیث جو بیس بات تیلی مالک اس کن حمد سری گو زبر جاری حدیث رحمت چی ومیدواری گو زبر جاری حدیث پتہ دپن مشرکن مقبر پرستن کر خدائن برہمی مشرکن مقبر پرستن کر خدائن برہمی آئی توحید سواری گو زبر جاری حدیث آئی توحید سواری گو زبر جاری حدیث امبرو کیا اس دپن موٹ لکن کنزو کو دوری ون ضروری مسئلہ حدیث اس نے پتہ بخاری اس نے پتہ مسلم اس نے پتہ مولوی صاحب دپن دپن موٹ لکن کنزو کو دوری ون ضروری مسئلہ رنز مسلم بے بخاری گو زبر جاری حدیث رنز مسلم بے بخاری گو زبر جاری حدیث ونچ مسئلہ حدیث گو کیا حدیث تھوڑا کر بو وضاحت لغوی طور گو حدیث کت خبر لغوی طور کت خبر حدیث اصطلاحی طور حدیث عام طور ترین چیزن ہند ناؤ آ گو قول بیا گو پھیل بیا گو تقریر گوبر تھا ون یاد آ گو قول بیا گو پھیل بیا گو تقریر قول کیا گو قول گو کہی ہوئی بات یا سٹیٹمنٹ سٹیٹمنٹ ات ون حدیث بیا گو پھیل فیل گو کی ہوئی بات یا کی ہوئی عمل یس تہ عمل کر متاثر یس ایکشن آ گو سٹیٹمنٹ بیا کیا گو ایکشن یہ گو دویم تریم تقریر یہ درامت تقرر مز امس کیا واض پڑھن ولس مقرر یہ تقریر کر تقرر مز درامت تقریر سکت یس برقرار آن آمت یت رسول اکرم صلی اللہ علیہ وسلم برقرار تھونک اشارہ آس دیتمت حکم آس کورمت اور پنن خواہش آس ظاہر کرمت تقریر گو کان عمل کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش کان کت کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش ات کت کورن ات عمل کورن تردید محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تھو برقرار یہ کت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ات چن حدیث ات چن اخ مثال فجر نماز پڑھن رسول اللہ پیغمبر سسمو یل سلام پھر شخص گو کھڑا امام ابو داؤد کتاب السلام شخص گو کھڑا ام لوج فجر زرکس ادا کرنا پت سلام پھرنا پت پوری نماز یل ام زرکس پڑ پیغمبر سسمو فرموس صلاۃ الفجر رکعتین
فجرس چھ فرض قز رکس قز ژے تم بجت امام اعظمس پت کن صلی اللہ علیہ ون مے آس روزم سنت نماز پرن سنتی زرکت آسم روزم فسكت عنه رسول الله صلى الله عليه وسلم رسول الله صلى الله عليه وسلم کر امس نش خاموشی کیا کر خاموشی یعنی امس دپکھ نہ چکر غلط یا آئند کرزن کی امک مطلب گو یہ عمل روز برقرار یہ عمل روز آز تہ ہیک کر یمس صبح ژیر گچ ات طریقہ یا پڑو فوری یا پڑو آفتاب طلوع سبد پتہ گمر تھون یاد بزرگ تھون یاد ماج تھون یاد اس طریقہ کشیر من فرماون صبح سنت قیمتی پوز فرموک صبح زرکات سنت کی پرن چیون خیر من الدنیا وما فیہا تم چ محبوب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تو بیئی دنیا سمز ام خود زیادہ صبح زرکات سنت ون گو کن سات کان چیر ہو سات اچک مسجد مز نماز لاجم امس شک ونمت اگر اخ فرض رکات سے فوت تے گچھی مگر سنت پرزی گوڑائی سنت پرزی اصلاح کنشن تنقید کنشن تنقید یپر چھو حدیث مبارک واضح دے اذا اقیمت الصلاة فلا صلاة الا المکتوبة یل نماز آش قائم کرنا آمز کھڑا کرنا ان سات چھن بے کہن نماز یوسی فتوا چھ دیور آخرقات اگر فوت تے گسی فرض ذ کر ز گڈنے سنت ادا ایشو صحیح حدیث مبارکہ اس مخالفت ایشو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے اس قول مبارکہ اس مخالفت ایم شون آمد یتھی ز مسجد مزید ادا سی نماز لاجمت امام صاحب سے یت حالت اس من امام صاحب لبہن ذ کر ز تے حالت اس من پنن کردار پیش اگر رکوع حسن در اس اصلاح تم سات کیا کرو تم سات کرن ز تکبیر اور چھ مسلمان یوان رکوع ہس من چھ امام صاحب اس کرن اللہ اکبر تو اسن رکوع ہس ام کر غلط ام کر سنت اس مخالفت ام ش بنیادی طور حکم گڑ کر یہ تکبیر تحریما کیا کہ تکبیر تحریما ام پت کر رکوع حک تکبیر ام ش ز تکبیر کر اللہ اکبر اللہ اکبر کیازِ گڑ گو تکبیر تحریمہ گو یہ نماز مز داخل تکبیر تحریمہ سب چھ نماز مز گسن پتہ چھس کرن رکوع حک تکبیر اد پر ام سنت مطابق نماز یل رکوع حس مز لبہن امام یس اکوئی تکبیر چھ کرن یہ شنا سنت اس پہ عمل کرن مگر گوبری میں انتھاون یاد کینتن معاملاتن اندر شکایت یون یل با جماعت نماز شاسن امام چھ پڑن پت کن زور زور پڑن مقتدی یہ مخالفت تچوئن اقرا بها فی نفسک یاد تھون میں حدیث یل تکبیر تحریمہ امام سب کر اش کرن لوٹ پت کن تکبیر تحریمہ اقرا بها فی نفسک ام پت پڑ امام سب تو دعائی استفتاح تعوذ تسمیہ امام سب لاج سورہ فاتح اشوان نعمت اذا قال الامام الحمد لله رب العالمين يل امام سب پڑھ الحمد لله رب العالمين تو ایتی پڑھو پد کی مگر کت پڑھ پڑھو اقرا بها في نفسك کہ جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس فجر نماز پڑھاوا کرت گئی بوجل رسول اکرم صلی اللہ علیہ وسلم کو قران پڑھن گوب قران پڑھن یمن پر نازل گو قران پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم سلام پھر فرموک تو شو میں پت پت پارا اہن حس فرمو پریو مگر پڑھجو صرف سورہ فاتح پڑھجو صرف سورہ سد کت پڑھ پڑھو ایک قرآ بہو فی نفسک یمن دون گٹھن چکارن حرکت مگر آواز شن کارن بلن آواز شن کارن بلن کی الحمدللہ رب العالمین کر امام صاحب اس کرو پت کن الحمد للہ رب العالمین پیش اچھا ز طریقہ پرناو یہاں پر امام سب گوڑنیت مکمل الحمد شریف یہ تھجو یاد اچھا اصلاح یہاں پر گوڑنیت مکمل امام سب
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين أم بدي وقف أم بدي قد بدن مقتدي تو تدي وقفي تسكال سيمه كان كيا بدن سورة فاتح الحمد لله رب العالمين يان كر امام سب کوشش سدی اخ آیت پڑھنے پت مقتدین باضابطہ طور موقع سدی مقتدین باضابطہ طور موقع کیا پڑھنس الحمدللہ رب العالمین گئی خاموش الرحمن الرحیم گئی خاموش یہ چھپیا طریقہ میں نے وزید و میں نے شفیق و میں نے رفیق بہت سارز کرن حدیث بہت سارز کرن حدیث باقی محدثینوں چھ بیت اثر روبت گو برمین تھا بنیاد ہوا ما اضیف الى النبی صلی اللہ علیہ وسلم سو پرت کا چیز یک نسبت آسی کمیس کن محمد رسول اللہ اس حدیث کیا ہوا ہوا ما اضیف الى النبی صلی اللہ علیہ وسلم من قول او فعل او تقریر او صفت او خلقیت و خلقیت یہ پیزو تو یاد میتی تپانس حدیث گو یک نسبت آس رسول اکرم سسلم سکو ستہن قول مبارک فعل مبارک تقریر صفت مبارک تہنس سیرت مبارک یا سورت مبارک تہنس سیرت مبارک یا سورت مبارک یہ محدثینو کرمت حدیث مبارک ڈیفنیشن پیش ون کیا گو تیل حدیث یتوی ہوتا قرآن قربیہن شرح سورة الزمر آیت نمبر 3 اللہ نزل احسن الحدیث اللہ نزل احسن الحدیث اللہ تعالیٰ شسو یہ نازل کر بہترین حدیث کا صورت اسمز کتابا کتاب ہند صورت اسمز رب ونن کتاب تشو حدیث کتاب تشو یم ونن اہل الحدیث گئی تم یم صرف حدیثی اوت مانن قرآن چھن مانن تمن چھ غلط فہمی یم ونن اہل الحدیث گئی تم یم صرف حدیثی اوت مانن تمن چھ غلط فہمی اہل الحدیث گو سو اس قرآن تہ مانن حدیث تہ مانن اور اقوال صحابہ تہ مانن سلف الصالحین ہن منہج تہ اپناون کیاز قرآن ون پانے اللہ نزل احسن الحدیث کتابا متشابہا مثانیا فرمو حدیث گو سو اس اللہ تعالیٰ نازل کر کتاب ہند صورت اس من کس کتاب یمک مضمون پانوان رلن متشابہ یمک مضامین پانوان رلن یمک مضامین مسانی بار بار دہراون ذات پاک حضرت اللہ قرآن مجید اس من ون دوی شیطن جائن پروردگار اقیم الصلاة اقیم الصلاة اقیم الصلاة یہ قرآن تشو حدیث اتمن چھو تم مضامین یم بار بار شیون بیان کرن یم بار بار شیون دہراؤن گو قرآن ون پان تی قرآن پاک چھو حدیث رسول اکرم صلی اللہ علیہ وسلم سندس قولس تی ون حدیث قرآن پاکن دلیل سورہ تحریم آیت نمبر 3 پڑھ جو تو یور دیسی وَإِذْ أَسَرَّ النَّبِيُّ إِلَى بَعْدِ أَزْوَاجِهِ حَدِيثًا وَإِذْ أَسَرَّ النَّبِيُّ إِلَى بَعْدِ أَزْوَاجِهِ حَدِيثًا بَيَّلْ وَنْ پَنِّنْ عَدْوَاجِ مُتَحِرَاتًا مَنْزْ اَيْكِسْ زَوْجِ مُتَحَرَحَاسْ رَازِ چِكَاتْ جنابِ محمد الرسول اللہ قرآن ون یس رسول اللہ صلی اللہ علیہ وسلم کاتمن سکیا چھو حدیث سکیا چھو حدیث گو دشمنی چیزن چناو حدیث اشوان نام توی کریو تبلیغ کمیو تبلیغ کریو یکنو توی قصت کہانی ونیو یکنو توی لالت مجنون ونیو یکنو توی اسپن یاری قص ونیو یکنو توی یک پیڈس پر خواب کریو بیان بزرگون خواب دیکھا یکنو توی پیڈس پر ونیو بزرگون فرمایا
یہ تن تک پیڑس پہ ونو قال فلان قال فلان قال فلان یا پیڑس پہ ونزو کیا ونان رب کیا بیان کرن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا رب پنس رسول صلی اللہ علیہ وسلم سورہ مائدہ یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک ایمان رسول صلی اللہ علیہ وسلم تبلیغ کر حس کمیک تبلیغ کر تبلیغ کرن یت امتس جوانس بزرگس موج تی کور تی ذمہ دار مرد یوت چھن مبلغ کورن تی پز پڑھ تمن پز نہ پنن آواز بلند کر آج واریہ کور ویڈیو بناون آڈیو بناون پرہیز گس کر یت پور فتن دورس مز کی گھن پن آواز فیس بکن پہ چڑھو کی گھن پن آواز آڈیو کلپ ہندس صورت اندر غور مردس تام واتن پور فتن دور یہ پور آشوب دور تھی روزو پنس دائرس اندر پن ویس کرہ بالغ پن بین کرہ بالغ پن ہمسائے انہ تم سک کرو دعوت تبلیغ کام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تبلیغ کر مگر کمیک ما انزل الیک من ربک یہ تہی کن نازل کر ذات پاک حضرت اللہ لڑائی جھگڑ فتن فساد یہ چھ کن صورت مند اجازت نازل کیا او کر کمیک چھ تبلیغ کر نازل کیا او کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا آئی وحی جلی سوزن یا آئی وحی خفی سوزن یا آئی وحی متلو سوزن یا آئی وحی غیر متلو سوزن یاد تھو وحی جلی گو یہ گو وضح قرآن پاک وحی خفی گو یہ گو حدیث رسول صلی اللہ علیہ وحی متلو گو امچ تلاوت کر سو قرآن پاک وحی غیر متلو گو یت تلاوت کر نماز پڑھ نماز دوران ہیکو حدیث مبارک پڑھ ہیکو نماز دوران کیا پڑھ وحی مطلوب یعنی قرآن پاک تھی فقرؤوا ما تیسر من القرآن تھی پڑھو قرآن پاک مز تہ سہل گی سہل عام چھیر مز ون کم از کم گھن تر آیات پڑھنا اکس رکعت مز یہ غلط فہمی کن جائے ون آمت کم از کم گھن اکس رکعت مز کس آیات پڑھنا تر آیات یہ کن جائے اصلاح تیت یہ تہ آسان گ اگر اکوئے آئی تی پڑھو اکس رکعت مز رکعت وس نکھ رکعت وس البت ماہ رمضان ین وول گوبر تھو یاد ماہ رمضان ین وول اکثر کشیر مز تراوی مز پڑھن علم ترا پہ شروع کر صحیح چھا گوبرو عزیزو شفیقو بلا لحاظ مسلک جماعت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نش ماہ رمضان مجھے یہ کردار تم تراوی پڑھنا علم ترا پہ یوتہ پل تیوت مسلمان پہ ماہ رمضان مز زیادہ زیادہ قرآن پاک بوزن کردار کرن پیش حافظ سب ان حافظ ان رت قرت کرن وال ان اور زامن کرنی کی امس نن اڑس گھنٹس مز گئے وہ رکعت مکلن اٹھ رکعت مکلن یوتہ پل تیوت قرآن پاک گئے زیادہ زیادہ پڑھن ماہ رمضان اندر اخس پان تلاوت کر بیس ترت رات من سمکھن ماہ رمضان جبریل علیہ السلام سہ کم خاطر سمکھن تم سند خاطر حلو تیار حلو تیار آسان فیرین تیار آسان سوسا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش ماہ رمضان مز حلو کھین پھیرین کھین ڈرائی فروٹ کھین تم کھن نش پاک تم قرآن بوزن کمس نش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لہذا میانو عزیزو میانو گبرو میانو شفیقو ام کوئی تبلیغ کرن ات ست رشت جوڑ قرآن پاکس سی حدیث پاکس سی ام سی چھ دعا اس قرآن بائی اس حدیث بائی اس قرآن ہچ اس حدیث ہچ اس قرآن ست رشت جوڑ اس حدیث ست رشت جوڑ امس کم چھ دعا دیتمت
جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر اس روز ام نش پہ پن عیال پن اولاد پن کوڑ ان درسگاہ کرو مضبوط پن محل کرو مضبوط لڑائی بغیر جھگڑ بغیر فتنہ بغیر قرآن ماحول کرو قائم حدیث ماحول کرو قائم یل کوڑ اس اندر اچن تم سن زبان پر گچ اسن قال اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہی بن توشے آخرت یہی بن صدقہ جاریہ اگر اس پن حالت چھ بدلاوی ام خطر چھ یہی پیغام کورمت نازل رب کائناتن رب دین تحت میں ات پیغام سے رشتہ مضبوط مستحکم کرنو توفیق و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین